أنا عبد الله فرماجة أنا صاحب كي وها وادورت وادو قيدين سوما مسدس شكو وجر هل كان فديه جان كسور جند مركز وعلى صاحب كرام مركز إذا كوا حبر دوم في هذا إس إس سي خاتم الدواء أنا بكتك صم ما ركتي إن وحوال الشيخ شيء قال لي يري أنا ما كان رأوي وي رأوي واسنا غنا أوغي بعد نلير كتر سبع لير حوجا وحبي توري دونان وكم بتورا يا نور كنت لفت هذا أربعة هنالك لكن وحاس واسكا رومرز بها يوم بنلنا ما هن وح إن كونكريت هو أدق أضياشي جاري لوايي قبدي لوايي يذا نوار للشيء لما نوحبان كلنا هاي وحنا فدراليزم كورح نقضي إن لو فسرت سيدا الشباب أو فسرتان دين توكله وني والد مسكح لي السوق الدولة ويرى سيدا أنا إلى قمن وح شرعي وكم بديه تندى دي جنية وسند والبال لوجن نحن جري صدق غفود انتهى هلك فلسطين هبل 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 الدون كم جرت دور شو سيدا سلوك له والنها قوى يدد ما ب... ما لقى في ما فيه بانكر وقف انت هرتي سلوية ريه أقوى على رواين تو سيحضر أسقوا الدقنين وصوت وصو تيم كيسي كمبين كل شيء كان ونتيجة واحد شام ما مارت ما ذهير لكن هالك أنت فريست ما أنتوا نهردود ما عاد مرك اللي يريو ما لحق روقة أريد على ما بيحكم صدّن سنة يكهر يجوميست سوجرينا ودلك مرك يهرنا كلا غيبيي مركان دمنا الدرسكي يوحي ولا نسككاي ما ركتي قعمة قعمة استن مدني مدي السنة أي أتكيد وقت أدوق الله بهنانا خير خاتمة أي صبحين وهمتي الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بس دورنا هل كان جوجا وانو جيدو ويران افر دنجيره او دلك الصوماليا كومتلي دبلوماسيه ده او هو رئيس سفير كنا دلك امريكانكا سفير كنا ايودا يو اثيوبيا جوجا نو جوجا سفير كنا دولتا انجريسكا يا سفير كيني فترانكا فترانك محمد على أمريكا إن حلوان كأنا شرفت له إن حقيا جوكت له وزارة عبدي خير صوفة ورنتي هل كان أوفيشالي نوسو دوي مملكة أنا كترسن هي أضياء شيء خيارتك لدوان iya haweenka dhalinyarada culimada bulshada qaybaheeda kala duwan dhamaantiin assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh ree Columbus Ohio wa salaamantiin sharaf weyn bay tahay runtii maanta inaan halkan soo booqano oo ay ka mid noqoto booqasho aan ku joognay ee shaqo booqasho shaqo oo aan ku nimid New York oo dhacdadii weynayd ee taariikhiga ahayd aan gabagabadeedii xaadir u ahayn konton iyo laba sano kadib in Soomaaliya ay ku biirto golaha xubin ka noqoto labada sano soo socota golaha amniga ee qaramada midoobay arintaas taariikhiga ah oo shaqo weyn oo lixdii sano la soo dhaafay socotay meel badan soo martay campaign xoogan loo galay aad badan dawladdu ay maaragtay u qaadatay oo ay ka mid ahayd maaragtay in Tanzania nagu haysatay anagu kursi aan u deynay laakiin dawladda Soomaaliya lagu eedeeyay oo dad badan intee banaanka soo istaageen gabdhihii ba maaragtay laga xanaajiyay arintan
oo ah meesha go'aanada lagu gaaro kuraasaas kale waa kuraas iska portfolios kale oo wax weyn oo dalkeena saameyn aan ku lahayn siyaasadiis laakiin meesha miiska ay Soomaaliya fuushanaan jirtay ayadoo tabar daran oo sidii la rabo go'aanka loo gaari jiray meeshaan bay ahayd meeshaan marka in wax kasta loo huro oo wax kasta lagu bedesho oo dowladii compromise lala galo haddaadan adigu wax dayn deerna wax lagu dayn maayo meeshaan bay ayay ahayd runtii lixdii bisha lixaad 2024 konton iyo laba sano kadib ayay Soomaaliya heshay 179 cod runtii mahadas iyo gowaarintaas mudan dowladdi dowladan ka horeysay oo shaqo soo qabatay iyo dowladan oo labada sano u dambeysay bariga afrika ka soo toogtay malin inoo daayaan markaan oo Itoobiyada aan ishayna ay ka mid tahay oo ninkaas warfaay muxuu ahaa safiirkeena iyo tiimka noo jooga aad sabay shaqo fiican qabteen kadibna afrika ay tiri konton iyo afarteedii dowladood waa daynaye murashaxa keliya oo aan la tartamayn oo labada sanadka 2025-26 waa soomaaliya haddana adduunkii ilaan afrikan uguma filayna konton iyo afar dowladood waa 124 cod baan u baahnayna in mishankeena New York jooga oo safiirka Abubakar Baale iyo tiimkiisa ay shaqo ku arkaan. Arrintaas marka ahreyn waxay ahayd hoos laga soo dharaandiriyay kuna soo dhammaatay lixdii bisha. Arrintaa taariikhiga waan u nimid, mar haddaan nimid waxaan nidhi marka waa in community-gii la arkaa meelaha ugu waaweyn. Laba meelood baan calaamaynay idinkuba saa sheegteen Minnesota kuma haysatiin number one inay tahay sidii halkan laga sheegay dadkuna way sheegeen anuu ma sheegin meesha labaadna idinkaas ku calaameeyey oo halkan waaye inaan haddana caawe ku soo khatimayno booqashadeennii halkan waxaan runtii rabaa inaan u mahadceliyo marka jaaliyadda gudoomiyaheeda iyo tiimkii ballaarnaa ee odayaal iyo culimo iyo dhallinyaro lahaa ee runtii sahlay inaan nimaano halkan oo ma aragtay waxba la sheegsheegaa la yidhi nimanka ree awowey weeyo ree awowey waa islaqana ree awowey baa dhalinyaro ka tirsan baa la yidhi xoogaa waxbay tuuri doonaan ukun bay tuurayaan oo ukunta lafteeda u baahanaan laakiin waxaas waa iska rumors bay ahaayeen baan leenahay ma ahayn wax concrete ah adag oo odayaasha iyo jaaliyadda iyo kulli waa joogaan halkaana in madaxda soomaalida intay timaado ay dadkan aragto sharafna madaxdana sharaf bay u tahay meeshaan Columbus Ohio-na sharaf bay u tahay oo community-gan inay dadkoodii hor fariistaan ilaan community-gan dadkay ka yimaadeen originalka qof aan qaraabay ehel ku lahayn dalka gudihiisa ma jiro dalkii halkaas ahaa in laga wareysto oo su'aalo la weydiiyo oo consent-ka dadka ay qabaan la isweydaarsado community-gan way u fiican tahay madaxdana way u fiican tahay marka aad iyo aad baa u mahadsantihiin guud ahaantiin laga bilaabo soofe iyo gudoomiyaha iyo dhammaan tiimkii qabanqaabada mahad ballaaran baan idiin jeedinaynaa wax badan oo aan sheegayo ma laho dadkii waa halkan ka sheegay waxna talooyinna waa la dhiibtay dadka qaar meelo yaryar oo gubayana dadka qaar meelo yar oo gubayana way sheegeen oo community-gii labadii wiil oo halkaas soo istaagtay oo
ومعركتي بلشادة كوميونيتي جرير وين جبادة الحيكات لين السيخ أختم الدواء وأنا بكتر صنع قواد لوايي قواد لوايي إيادة نوار للشيغي لما نوحبان كل لين هاي وحاصولا وحارب أمركا كواد إنا نتعسييو لنوضايا وأنا أقول لك أن أنا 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 أقول لك أن وحبضن وحنا قد بحياة يا كبضن وحنا قد وحن كوكل دونه مركز ضد كأنه نوحي كم مشغولين أو كوه بسامين إن وحن كوكل دونه هاي مر والبوم ميس كل صوصها أو بقول كي شيء أو لغو مذا يسنانا قدال عندي كان تاسينا أي مستقبل كيني نسيجسه أنا وكم رمينا الله وشيء وانس كدي دنه وحي ترى بنا يا مستقبل كأني ولن إنتاس وما ظهرا وحي كل شيء سكيهين بسهر مرسدان وحي كل دويهين سيد الله حلين كرا الله حليه دولة نمد الصومالية وقريس كديب وأنا دل تريد باها دل كأني وحين لسحنا أنا ضدك بقول كيو بقول رأيي كله هي freedom of expression ضدك الصومالي أتهاجن أو إن وحل عبورية جديدا أيام وهر يا ولجين السد سنة عبورس لما وضرب مرك إن لا ضد إنتي رأيي ولا عبيران system جرا أي رهضان سهل وكفي عن الله لكن بعينه إن لي راه هبل با مدحة أما هبل غير هبل ماشي جو السياس أو غير هبل بانون عي هبل كلو يغير أنا هدوي ما هذا وحر ربح قص وإيه في عين تاسوي مدان في عينه دلك الصومالية هل عقبته وين بقى كجرته فكشنس يجيب هذي هاين لبكون يلحدي بعلاقة تقلص الجبهة هذه لبكون يلحدي يهدى وحاول حيسا لحية تمنصنا لحية تمنصنا مركز الجوعي أيها الجبهة هذه دمادين ما أنا كاسة هذانا وحنو بلودي كحكرة ومساجد دي دتك على دليجرين دليس إنستوشنس كي دول نبدي كسر جد وكوحها خوارج تانو بحني أو علماء الصومالية ده وبحسي لبس سنة كهر شير مقدشة وغبتي دولت دول لبده السنة وهذا الصوت عافي هنتي وحي حوق سارت إن لقاك حيو كوحاس دكدة هي مقدشة هريرة هذا هي سوقة بكارو هي ماله دتك يكون بعد جيران وهذا عيل بور دولت كذا لو هرينا يا شلون قدم بيسيب مغليسين علير تي صورن إن سحن لو قلي علير قمت على ماشا صدح بقول يحوجا كيلومتر واي قل جدود يمدق ماشى إسكا قلام واي دق ماذا كيس كو حكت أو قل جدود ماشى سنتي صورن إن هالكاس لو لا يي أو لقى عليه أو عيدا كقرن كو أي مارك تي بابيين يعني شغلاس شغل سهلا ماهن وشغل ديك يا دعان يا وحبضة يكون بحياة أنت أسد ولد وحيوة باهنتا هان علماء دي وضياشي دادكو حقرتك دقالكا صورت إنا نقوك الحرين وعيدنكا حيوك دلكا لقرب استعب علماء دان هاد ديرتان لكو الماون أركي وحنكو يري مياشا أبارها هي العقد اللو قدره وحامضان دولد ديسكين العقد اللو قدره ويا أبارت الدولة ده على جرب مركي اللي سنتو حيوي ستو يدا دتك أجر منيس حيوي مركي يلت
لكن مر والبابا دولة دي أنت ميال لسكديو أيها وحيالك لو دولة دي قمن لهي هدي حوجي سن لهي والحوجين لهي حوجي نور نازوجين لهي دولة دي وحي أنكو حوجين لهي بان أنت كلا الله حنان وحي دولة دي قمن لهي بان قمنا مركا أنا وحان لها أرمى هالدولة ديسكا أما دولة قمرد هات أما دولة الحياة هاته أرمى هالدولة ديسكا عن صندوق الصمين قرب جوكت الصوماليات كولومبوس أوهاي أنا وحبا وحبا اللغة دي داي عندها نماشي بالوضي وعاو ريكورد خاصاني تاسي واتاس وهو حق أمنيك حق انترناشنالك دبلوماسيك الصوماليا runtii guulo waaweyn ayay gaartay waxaana keenay guulahaas gudaha wixii laga qabtay gudaha hadii aan waxba laga qaban cidna ku aamini mayso shaqadii gudaha laga qabtay waxay keentay in cunqabateyntii hubka la qaado cunqabateyntii hubka maxaa loo qaadi jiray Soomaaliya sanad walba way weydiisan jirtay 10 sano la soo dhaafay way ku dhici jirtay waxa la sameeyay shuruudo iyo requirements waxaas hadda ka soo baxdan waa la idin ka qaadaya benchmarks wax allah leey wixii la dajiyay sidee ahaayeen ba looga soo baxay markaas lagu dhawaaqay inuu noqobteentii halka qaado waa guul iyada deen afiska waa lamid shuruudo ay lahayd shuruuc bay lahayd wixii oo dhan ba la hirgeliyay kadibna suuqii aan dariska ahayn oo weynaa oo East African Community oo aan ognahay dadkeenan basekooda u weyn inuu ahaa من نيروبي تنزانيا يواندا سو سودان ان الا يمارت رواندا دات كان لعقتودي او بندين ميشي غليين اه كونغو ايان بولشدينو هلكاس جيرتي هلكاسا شروطي لا ربايدان لا سو بخاي وا لوو بيري وا غول كلي او دات كان او سو هيتي تي او دمبيسان كو سو ختمينا marka diplomacyga kaasa laga galay gudhihi iyo dowladiski waxa way dastuurka dowladda waxa aasaas u ah waa dastuurka oo ogtiin dastuurka Mareykanka waa hore la dejiyay qodobadiisu xitaa waa kooban yihiin inta kaar sifa aan baa loo shaqeeyay dadkiisana ka shaqeystay dalku dastuurka Soomaaliya waa markii koowaad 30 sano ee hadda dalku uu burbursanaa oo baarlamaanka Soomaaliya la hor keeno dastuurkiisi oo dastuurkiisi uu ka doodo أول واحد ريدي ميدا ويتوبي أي ولد أما الدولة ده كلو درس كأي كل بليهين أو قطب كهربان قلوا عين أيان سيد ربان أقريان أيان لو كان يجري ما أنتي دستور كي وحو الربابة علمي قدت ك حل بان هذا أنت ربان هجر سيسنا ده لكن دستور كسوم ما حدا يمسكه ده دت كسوم عليه أو داوين أيه دورش هذه النقطة هذه فدراليزم كي النقطة فدراليزم كي يروح النقطة إن لا فسرت سيد الشباب أو فسرتان دين توكله هني هو اللي بمسكح لي السوق الدارة ويرى سيد أنا إلى قمن وح شرعي وكوفة دي أنا وسجري شروع فدراليزم كي وح الله عليه وح فدراليزم وكوفة رسني وشروعها دستور كوالد دحكش أما هذا خيرات كسيد الله قيب سنايو أما أوده نوعي كليهين أوده دولة الدحى أوده دولة جبلاتك أوده دولة ده هوسة أما ها هذا إن هو عيد مدى هر كجودة محي دولة جبلة دي يلان كرتا محي سي يلان كرين وفدرال كي يلان يا ملترجي نبس جودة وحلو حل ساري فدرال كبوليس كل حنا قن كره محكمة دو سيان نقن يان وحي يردن وحلقش غيني لابد السنة الصدف ومركي أو يرى طول لبي طبعا كلن oo dowlad goboleedyada iyo dowlad dhexe ay galeen ayaa waxa soo dhan lagu finalize gareey iyaduna dastuurkaana la dhex gashay suurtagal ma ahan in la yiraahdo dalka Soomaaliya waa federaal hadana federaalkiisa qofa suur rabo isaga fasirnaayo waa la dhex gashay dastuurka socdaana hadda saas uu ku qotomaa xildhibaanadii waa joogaan xildhibaan baa nagala jooga iyo xildhibaanada kale waxay ku amaanan yihiin inay dhammaan xargihii ku xirnaa oo qabiil ha ahaado ama xarga dowlad goboleed ha ahaato intay ka soo farabaxsadeen inay ku dhiiradaan markii koowaad taariikhda sadda aan sheegayno
إن دستوركي دلكو أولها لوغة دودو بارلمان كيسي و بارلمان كالددوينيه أي رأي كوية شان اللوفرة ويندوز أي رأي كوسو قدبيان قارنا ست توصبة أي لوفر يستو أرنتا سرنتي قول كوين مجرتو قيلة دان ويجرتا أي كدب ييريسا ونمن سياسينا و ربا سند والبمركة لقارة أفر سنة ويدمات بورسل عقاها عربا انتا لقصو قاضي انتا لكيانو اللي بقى الناس أضحك بقول لي لو أتني السجارة ويحيل الصين كره إن تلصيه إن ما دحوي الناس إذا سلقون نقضه نبنا وضياله وسيدا سكره ويسكدع كرتاه إن يجران لكن جودهان ضلكو قفي عضبو قفي عضبا على الرواين اللي جيو ماشي اللي بقى كبقول لي كود قف دورنا يسيئين الدورة كنتم أفرتمكم وحيد دورا كرينا الدورتان هل كاسا أنا ضلك لوجي هي وحنا دمانس borsadii laga keenay meelaha kale saasi ku dhamaaneysa teendadii jinniyo sanad walba looga nixin jiray 30 qofood intay halka faristaan hebel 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 adduunka ma jirto doorasho sidaas loo galo wadnaha go'ayay dad ma ma laga fiyo ma fiyo baan karo qof inta hortiisa lagu yeeriyay cod waxa rabaa intuu seexdo asagoo degan inuu soo tooso tiimkiisa campaign ku sheegan ونتيجه واه الشام ما عرفت ما ذهير لكن هالك انتفريس ما انتو نهردود ما عاد مرك اللي يريو ما راح كروقة أريد على قوم بحكم حم على أمريكا سوق عليه هلا ويدي مركا وواحد بضموه وعذاب وعقاب وأفرتي السنة ودتكي دتك النوف في عنا وعقابين horteen aan ku cadaabeyn ninkaasi ma fiyo baan karo haddii aragteen rag murashixiin oo isla markiiba booday waxa saa ku dhacay waxaan rabaa inaan ku soo gunaanado dalka midnimadiisa iyo wada jirkiisa waa qodob kale oo weyn oo dawladdan hadda iyo istaagtay dalkeennuna khatar buu ku jiray وأنا لبولاريني صدّن سنة يكهر يجوميست سوجرينا وضلك مرك هرنا كلا غيبيي مرك أن دمنا الدرس كي يوحي ولا نسكك أي مارك تي قعم قعم استن مدري مدي السنة أي أتكيد وقت أدعو الله بهنانا خير خاتمة أي صبحين أهنتي خطرتي وينيد ودلك سوى جهدي كالوغويس رجاي افتين اني كالكا كسو مغطي تاسنا دولة الصومالية كما اي سنقبن لغمحي شون لمحيرين وحيالة بدن ولحيرين جري اي سي ببليك ليا ايا لوسو استاغي ارين تاسنا لو قرب استاغي مانتنا اي سيداس ku guuleysteen oo ku joogaan wixii dhiman waa la dhamaystiraya waa iska process dalkan process baa arimihiisa oo process baa la galiya ayaga laftirkooda intay lugaha dhulka ku hayn karaan in la ogaado way ayaan marka meel fiican bay joogaan so far waa ku mahadsan yihiin ree awdal waa la mid iyagana waa amaan موسى وحول لميي كالسوني دي حتى كدب إن اللي يراد وح باكيج سومالي لان يراد أو باكيج اسكو جروا نمات حاوي نو البابا قبل كيسة سيدا قبل هذا كلام ما مولا يقول لي هين حتى يسوي استعان ويراد ما مول كنا سوى سرنا دولة دوي سوى وين سوى وين تغير سا لما نسوي كرو أنت موسى لواتك كيلومتر بهذا قضية انتو لواتن لواتن او بيع بيعيه لما سوي كرب هريت تاس مركا وحنا كسو قنانا دي اخيارتي كردونيد قواندي مغنيد هو يديد با جوكتا محكمة دي قد بيستي وي كهربانو ملينا يا كيس كيدي وات تيبل كريس
محكمة دان كسوغينا إلا العدالة دوية كيس عدالة دوية أنا وهيبل باتلي هيبل باقاتل إنما ديني محكمة دان لغربا إنا يسوح قيجيسو ماشي قبدا سيادي قوان صحة وعدالة أو بريشر عن كل سنين أو لالوش عن كل سنين أو قري عن كل سنين نا إنا ي مارك تأهرين تاسي أيضو كفب إن قبدا سيعدالة دي هشو والد كدلي او دور جير اوي او مد هرتي ذا كسو بحي او وصمت عار باليرا وصمت عار يعني وجي قبح عيب وجي قدد كسو ماليا دونا يدولد دي يكوت هالو مركا ارنتاس كيس عدالة دوية كيس عدالة بهو دينينا وحرجيني ان النتيجة في عني كسو بحضو او يكو غن عان ددكي ارنتي اساسي رواكاها اللي جو بدا دحانا وقبل ككليه كوحدة قواريش تاق عنتو دو كجره لماذا كي هالكان كهاللهو كوميونيتي جيرير ويني لبحي وحال غيرها وصيدة وين لو سعبيه لماذا كاسو حال غيرها وقبل كسيدة لو حرين لاينا غيب كعيارة وهالكان اي ابابل قلان ومارك تاي لماذا كاس خوارشتا ودور كاس برواقضا gacanta ku haya dawladduna de waa u heelan tahay waana arkayseen darad ee Jubaland madaxweynaheedii oo hubkii iyo ciidankii iyo ciidan badan oo dawladda markay u yiraato hal guutoomiya ayaa la diri doonaa weekan oo aadi doona Jubaland oo hawsha dib u xireynta halkaas ka bilaabi doona ayuu kaashanayay ciidamadii hore u joogay arintaas markaa waxaan rabnaa saaxiibadeen Qasim iyo ninki kale halkaan قابنا هو مقعيس عبد الحكيم يا قاسم وأوضينا هنصور عن هذا جبر أدو بدل عن ربك هل كاسة ولتقينا دول كان كاسة كفرينينا وسوقنا هذا يا مهد علم بالله رب أن دين جيدنا يا شرفي كرامة الذين دولة ودولة ديني بريبا الربا إن كرسي لكلاقاتو صادم بو إيمانيا وحاوي فرصدي شلي جرتي وي جرتا وحاربنا إن ماركتي وحبل الدريمين ملحوينا هلا قرب استاغو رئيس الوزراء هلا قرب استاغو دولة دولنا هلا قرب استاغو قرينا نص عنا وغرس كديب رأيكنا وسود وينينا عم عبد الله فرماجة أنا صاحب كي وها ودورت ودو وينين سما ما سدس شك وجر هل كان فديه يعني كسود جد مركز وعلى صاحب كرام مركز إذا كوا حبر دون في الهاد مركز واحد وين كده جنينا وسياسة وحان سياسة دون دت كي كده حيسة وده حيسة كوميونتي وما ده حيسة كوميونتي وما ده حيسة مركز آد يا آد بان مركز لجودي قام قابضة أو شرفت له أرنت قصورية ده يو كل يو أرمي يلاقي الله لنا هم وقت بانو قادنا إن هدي لا يراده جودي قام قابضة هم بعد علنا يا ورياش مدة دير فدي يي يقبلها لنا شرفت له يوم مسؤولين تكلمه آدي آد بان وما حسنتين شرفي كلام الليدهين وحان يدير هجيني إن إناد قول إيو سكسسفول إيو شاكده حد الله شاكو دن وددك هل كان يكون عام بحينو دن إن هرول الله وصعوده أو قولك ووين ماشي حد الله جوغين هرول الله وقارو دل كان الشروع دي سلا إلاليو ودل كاني ووان نميد غيب بان كان هاي انتقريشن بالسميي وأنا نوه كان سنة هيسكنا إلى لنا دل كأني أقوله وياه أدي أتبعه ما سنتين